سلام تاير سعنان كبرات تخاتل تيري مخسب كمي صنيحكم رحس حدش عامتن بعل لدتن كون لكم ناتمننا كم تودرو نعهم المزناين حبريتا متحلافن نتصعرهم حجون نعهم يوكي زبلنايو حدي زعبا حيزنا دبخيلناكم لنا مسانا حبيركم صنحو سناي مكتتال مخسب ميرون كاولاديو قبريوت حقوسن كاولاديتو أبرهت كيدانن بشعن شعات من سمانين شعاتن أبسمرات وليدو أبو دم عبيو جنا أما باتا تمهارين كلو دما أبو جلبها بمترناف أما عصو بيت مرتن سنبلاتن بمستاف اتسنتو أو عزقو أهدي لفليمو كابو بمغتصال كا أبستفلالي أبو جلتا تتسنبيرو بركت زبلا فرياتا فريو ميرون ناي سنة بقعزو أبسمرا كوا يفلم انتخونا بغندقن أبادي سابا بفلاي أبتا مسارون بغندو زلاليتو شحن سمانيان اتبل فيلميو آمنا قوليحو ترأيو بزغت سلخا أبوزح فيلمتات سريحون جانا دما يسرحلون بزي حيزو وزلو عبي بقعاتن قسقاسن كا مسقزيه بدرجة هاقور كشل مخانو زترات رايكونن سنتواو ميرون بسنكي أبادي سابا تخصيت زلو بفلاي كا أبتموريا سنتواويان أديام سباتو كبرتا مار تيدروس سعدون أماني الريالن دحرز ورد ماسرتن چويان أديس قديفو ناب يوغاندايو تسديدو زلو نابرا يوغاندا خا كوبرن زي كالن مخانيو بزي حبب قليسو أبادي سابا خا كدموتو كم دليتهم كيسولون فيلمتات كيسرحون كخلكلو كم زجمرو يحبيرو ميرون دما بزاقاتي مزلو حمقنا تسمعو كابتا نوي عامتا استقامت اللا أديس كيف تو تفلي والو لعلي هيوت السرع نقر سلازي اللخا تبع وسانيو وسينو زلوم بزخونا جن نزم كلهم قداي بوليتيكان عقرقرن كوينم زلو أحواتنا أملاخ مواصوغ فترة اللهم سنايت منيتنايو أملاخ بعلو فتحيم سألنام أبز حلف اوان أبادي سابا جنيرو كساب حجد ما زغطل زلو قداي انتداهاليو قداي جويان ما أسرتن سنتواويانيو أبلالي ارتراويان سدتن ياتاتن حتى التعوبان أبي توبيا بفلايد ما أبادي سابا زفتسم زلو مسرتاي بهاور زقبر ما أسرتي كومون من واحد عقبة كم زي شغلهم تطابق تمثل سدتنياتات قليصهم يوم منغست بلصقنا نتوم ابوان ويانه ابالات صتا زنبرو تغارو نابوتهم مليسوم مسمهلاو ابلعلي ارتراويان زيغاتات زسدمم غفعي ناي مسمع تخولو قليل ايكونن حاده أقداس نتبون على كنفلتو زقبانا قبل علي ارتراويان زقاتم زلو زي فتحو تقبارات جويا زي كونس عبالات ستا منغستي إيطوبيا قلباب سلام تتكيمهم قبل علي نصها زيقاتات زكايد وزلو شفت النتيو از تقبار زي قبل علي سرحتنياتات أفريكان ديفولوبمنت بانك كم زقات اوون يذكريو منغست بلتسقنا بعبالات ستو أبيلو قبل علي زيقاتات دك خالوت هاقرات زور رزولو قفئي نابتكالاو ملكي حزمه اللاو زكاة عيكونن أبتا هاجر بفلاي أبادي سابا قبل علي إرتراين سدتنياتات قفا ماسرتي شويا كفتسم كم تسنحن زي تقدنا جنزب كخفلو يحتد خمز اللون بتدقاقامي كقلت سنحيو اتقود داي كدمنوي إوان كم زجنبر كوان تتقلسه دحري ورياسنة هواويان مسارمغن قوليحو كم سترأي زحبار أبادي سابا ترعنا بقيسهم زلو زيغاتات تطابق تمثل سدتنياتات كم زبلو خام اتي قبل علي ارتراويان سدتنياتات زوصل زلو سقومتتات بحقاو منقدي زفتسما يكونن يخون مبر اب كلتاشن عسران اب تقراي استولع خوينات كابز جمرات حيزو ارتراويان زغربو حتى عقبا ملاش كم زي رخبن نايم مزقاب مسرحون كم زي ترايانيو زفلات ازي اب قرب اوان غنين زلو چويان ماسرتن كا بالماما زغبر زلو خوينو ورق زلو ومن زيبلومن كمز السرون نخوص دما غنزبي حتى تخم زلون حبريتا مركبو مملكيتو أبزخونا يخون بوتا يكفوهم كم زلويو اتحبريتا زملكت بمبال اتم سدتنياتات نخواتو كاب 10,000 كساب 4,000 بر زبطح غنزب يخفلو خمزلو قليصو سلازخونا دما منغستي إيطوبيا بوصوص قديتاتات خطقبر زتصوى ترعان كغربو كم ستقددو حبيرو بسب مزيد ستا ككافعون كأسرون كل وغن ستعذبو
እቲ ፈፍሩይ እዩ ብኻልእ ወገን ግን ገንዘብ ኣለዎ ኣወፃእ ሰብ ኣለዎ ዝበልካዮ ብማሕዮታት ተጸናጺንካ ናጽኒዕኻን ዝተፈላለየ ጸጥታዊ ምኽንያታት እናምጻኻ ኣብ ርእሲ ኤርትራውያን ተጋሩ ኣምሓሩ ብፍላይ ዓሌት ፍላሻ ኣለዎም ከምኡውን ወጻእተኛታት ወዘተም ብሰፊሑ ጭውያ ይቕጽል ኣሎ ብተመሳሳሊ እውን ኣብ ክልል ትግራይ ብፍላይ ድማ ከተማ መቐለ እዚ ዓይነት ጭውያ ብፍላይ ኣብ ርእሲ ቤተሰብ ኣዝማድ ኣወጻእ ኣለዎም ዝተባህሉ ሰባት ገኒኑ ምህላው ይዝረባሎም መንግስቲ ኢትዮጵያ ምትዕርራይ ጸጥታ ኣብ ትሕቲ ዝብል መደብ ኩለን ክልላት ሃገር ዝውንንኦ ፍሉይ ሓይሊ ዕጥቂ ብምፍታሕ ናብ ሃገራዊ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ክጽንበር ዘኽእል መምርሒ ጸጥታ ውጥን ዘውፅኦ መደብ ሙሉእ ብምሉእ ከምዘየተግበሮ ዝዝከር እዩ እዚ ጸጥታ ውጥን ንማእኸላይ ሓይሊ ሃገር ዝያዳ ንምድራዕን ኣብ መንጎ ክልላት ብሄራት ካልእ ምርኩዝ ዝገበረ ሓድሕዳዊ ግርጭት ንሓዋር ንምውጋድን ንክልል ትግራይ ኣብነት ብምግባር ዝወፀ ውጥን ምዃኑ ኣብቲ ዝወሃብ ዘሎ ዝተፈላለየ መግለጺታት ሓቢሩ እዩ እቲ ዝሰዓበ ግን እዚ ውጥን ድሕሪ እቲ ሰራዊት ሃገር ምስ ዕጡቓት ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ምትፍናኖም እዩ ዕጡቓት ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ መንግስቲ ፌደራል ምስ ስዑር ጉጅለ ህወሓት ኣብ ፕሪቶርያ ዝገበሮ ስምምዕን ኣብ ደቡብን ምዕራብን እቲ ሃገር ደጊቡ ዘንጸላለወ ጸጥታዊ ሓደጋ እዩ መንግስቲ ፌደራል ቅድም ቀዳድም ምጃንዳ ወያነ ዘለዎ ሕሳብ ፍጹም ዓጽዩ ብሄርን ቋንቋን ምርኩዝ ዝገበረ ፌደራላዊ ስርዓት ኣፍሪሱ ሓድሽ ሃገራዊ ምምሕዳራዊ ትካል ድዩ ክሃንጽ ዝግብኦ ዋላስ እተን ክልላት ነፍሰን ክከላኸላሉ ጸንሓ ጸጥታዊ ትካላት እዩ ከፍርስ ዘለዎ ዝብል ዓረብያ ቅድሚ ፈረስ እዚ ዓይነቱ ውጥን እዩ ሓያል ሞጎት ኣለዓዒሉ ኣሎ ከምዚ ዓይነት ኢሕጋዊ ስጉምትታት ድማ ኣብ ዝምድና ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ክገድፎ ዝኽእል ስንብራት ቀሊል ስለ ዘይኮነም ብሰንኪ ኣቐዲሙ ዝተፈጥረ ተመሳሳሊ ጉጉይ ተግባራት ክሳብ ሕጂ ኣብ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ቁስሊ ከይሓወየ ተመሊስካ ኣብታ ንብዙሓት ኤርትራውያን ዘዕቆበትን ማእኸል ዲፕሎማሲ ኣፍሪቃ ዝኾነት ከተማ ኣዲስ ኣበባ ብሰንኪ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ዝፈጠሮ ፖለቲካዊ ዕንደራ ናይ ህዝቢ ዝምድናታትን ስምዒታትን ክርበዥ ዝኽእል ተመሊሱ ናብ ካልእ ሓድሽ ዕንክሊል ዝወስድ ሓላፍነት ዝጎደሎ ናይ ኣልማማ ስጉምትታት ምውሳድ ብዙሕ ጥቕሚ ዘይብሉ መንግስቲ ኢትዮጵያ ድማ ዳግመ ግምት ክገብር ብህፁፅ ክዕረ ዘለዎ ጉዳይ እዩ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት የሪ መኽሰብ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹምዎ እዩ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ፀፅብቑ ንምንየልኩም ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ቀርባ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና ኣብዛ መደብኩም ድማ ቀርባ ኣለዎ ትብልዎ ስነ ጥበባዊ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ኢና ንላቦ ኩሉ እቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መጠን ክበጽሐኩም ከ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑና በልና ደጊምና ብምክትታልኩም ኣዚና ነመስክን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርና ዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ረሃዋን ኩልና ሰሰናዩ